یک قاشق نمک. السلام علیکم دوستای عزیز، امید منم که جور صحتمند باشین، د هر سر دنیا که هستین خوش خوشحال باشین، قد آل اولاد، قد فیملی قتی جور تیار خوش خوشحال باشین. بینندای عزیز، امروز که استه ما چی پختنم؟ حلوای زردک پختنم. دیگه کم که استه آشک هم جور منم، آشک هم پختنم بلده. خو امروز دیگه دوستای عزیز بیننده باشین، حلوای زردک را ما جور کنم. دیگه از زردک ها ره بشویم، رنده کنم، رنده که قدی ماشین منم. دیگه آشک را پخته کنم بخیر انشالله. دیگه بیننده باشین تا آخر ویدیو را. دیگه باین بورین قد از ما قتی تا آخر ویدیو باشین. بینندای عزیز، اینه زردک ام قیله شد، دیگه ما یک ماشین منم. بینندای عزیز، آخر که استه ما رنده منم، د ماشین رنده منم. اینی هم رنده شه، ریزه رنده شی کشتم، از تمام باریک شد. ما اینجا بینم. بینندای عزیز، دیگ من پر شده دیگه. 3 کیلو زردک بود. دوستای عزیز، ای ره ما تای دیگ ره داغ منم، روشن منم. ای ره آسته آسته میلم که جوش بخوره، کم نرم شد دیگه ده بله شی شیر میندازم. هر کس کم اگر شیر بندازم سنگک نشنه. حالا آسته آسته جوش بخوره، نرم شنه، ما سرپوش دیگ رم ده بله شی کنم. بینندای عزیز، ما دال به میلم که جوش خورده نرم شنه. دوستای عزیز، بله متوسط میلم، میدیم، که اجاق را داغ کنم. دیگه دو قاشق هم نمک میندازم. دوستای عزیز، دیگه دو قاشق نمک انداختم، حال ما سرپوش دیگ میلم ای نرم شنه. بینندای عزیز، اینجی دال ما ایشتم قاف شی ره بگیرم که قاف کده، قافای شی ره. دوستای عزیز، ای ره کسته ما گندنه چی گرفتم؟ ده این که گندنه میگه، اینمی گندنه اینه. برای آشک. یک روز منی یخچال منده که خراب شده بلغیش. ما اینا رو شوشته، بس اوکش کده قیله قیله نم، اینا رو ماشین منم ریزه ریزه شنه. بینندای عزیز، اینه دیگه ای ما اوش خشک شده، حال ما ای شیر میندازم بله شی. یعنی حالی شیر شی بیل خوب جوش بخوره، خوب خشک شنه. اوش خشک شد، ما بوره شی قد ایل هم میندازم بله شی، یکم بادام میندازم. بینندای عزیز، برای زمستو زیاد خوب استه که زمستو بخوری دیگه. حلوای زردک برای چیم خوب استه، برای صحت آدم خوب استه. اینمی زردک ره کسته حلوا کنی، ده صبح صبحانه بخوری. دوستا، پیاز من دیگه زرد شده. حال ما سیر چی میندازم؟ مرغ سبز. گشنیز پاودر دیگه. قاشق امره قاشق ریزه مرچ سرخ میندازم. دوستا، کم زردچوبه میندازم. اندازه قاشق ریزه زردچوبه، یک قاشق ریزه مرچ سرخ انداختم. اینه خوب قیمه خیشته دم. یم کم منده دیگه، می‌خوایه اوش خشک کنه شیر. ما آو ماو ننداختم، اونمو آوی زردک خشک یاو داشت، اونمو آوش کم خشک شد. ده دم که اشتم، ده دم هم نه، ده میدیم اشتم، ده متوسط دیگه. او آو خودی زردک که خشک شد، بس بله شیر انداختم. اینال شیرم کم منده دیگه، آوش خشک کنه. بس دیگه موادایش میندازم دیگه، حلوای زردک من تیار میشه بخیر. بیننده عزیز، دیگه نیم که آوش خشک شد، 50 میشی. ټماټر شم که آوش خشک شد، از بعد ما د بله شی دال شی میندازم دیگه. دالم پخته شده، بس یم آماده میشه. دال نخود، دال نخود میگه، دال چنایی میگه، دال لپه میگه. دال لپه نه، خالی لپه شاید میگه، خبرم ندارم. لپه شیندم، دال لپه میگه یا خالی لپه میگه. دیگه دال نخود، دال نخود شم پخته، بلش میکس میندازم، کم سرخ شنه، آوش خشک شنه. دوستا، اینجا ما دال میندازم دیگه، دالم پخته شده. دالم پخته شد، دالم. کم آو میندازم بلش. دیگه دالم پخته شد، آماده شد. بیننده عزیز، اینجی کسته ما هیل می‌گیرم بلده حلوای زردک، کم هیل خوشبوی شنه. دیگه یم اینی قس بادام کتم، ایرم کسته رنده منم، یه ټپ منم. بیننده، هیلم که ټپ شد دیگه، حالی ما دوستا، 150 گرم ما مسته میندازم، انداختم بله شی. چغندر اینجی کسته ما بوره شی میندازم، بوره یک پیله میندازم، بس مزه شی توخ مونم که شیرین شه یعنی. هیل شی میندازم. بوره که میندازی هم آبی موشه، کم دیگم جوش بخوره، آو شی هم فقط کم خشک شنه باز. بوره هم که میندازی آبی موشه، کم دیگم جوش بخوره، بس آماده موشه. اینده نیم پیله دیگم میندازم، چرا که کم شیرین شده. بینندای عزیز، اینه ما بادام شی ره انداختم دیگه. حلوای زردکم تیار شد، آماده شد. بینندای عزیز، دیگه اینه حلوای زردک ما آماده یه، پخته شد دیگه. آلی ما یک دانه شی بند کده مینم، زیر شی هم گل کدم. یک ایشتم برای decorate ده بله شی پاش بدم، ای شی هم اینجی باشه. بینندای عزیز، اینجی کسته ما یک قاشق ریزه مرچ انداختم دیگه، اینالی نیم قاشق دیگه میندازم، نمک میندازم. یک قاشق نمک. بینندای عزیز، اینجی که است ما کم روغن میندازم، اندازه یک دو قاشق. دو قاشق کلان برنج خوری. بینندای عزیز، اینجی که است ما یک سه دانه سیر را رنده کدم، یه ماست گرفتم. یک 250 گرم ماست. یک کم هم نمک پاش میدم بله شی. ایر بری آشک دیگه که د بلی آش زیر قاب میندازی، د بسته بلیش کم می‌کنی میندازی. ای ماش هم تیاره دیگه. اینجی ما، بینندای عزیز، یعنی که ما برای آشک گرفتم، ای تیار کده دیگه از دکان خریدم. اول دفعه ما ازی استعمال منم، توخ کنم که چطور. دوستا، این آشک مو هم تیار شده دیگه، جور شد. ایر ما اینالی آو شی ایشتم، آو شی جوش کنه، ما ایر منی آو جوش انداخته که پخته شنه. بس نوش جان منم. دوستا، اینجی ما نمک میندازم، یک دو قاشق. دوستا، ای هم که آشک مو هم که استه پخته شده دیگه. اینه ما ایر دور کنم. دوستا، این آشک مو هم پخته شد دیگه، تیار شده. آلی مو اموره نوش جان منی. جای شم خالی بینندای عزیز. دوستای عزیز، دیگه این آشک ما، ما آلی مورم نوش جان منم. جای شم خالی. بینندای عزیز، اینجی که استه ما حلوای زردک هم می‌گیرم. بسم الله الرحمن الرحیم. آشک جور کدم، حلوای زردک جور کدم. ای هم حلوای زردک، ای هم آشک. قشنگ برو نشه. چی سوال؟ خیلی قشنگ. چسبیده؟ خشک شده؟ بلک دیگه چسبیده. نه. میگم زو آردی چی دیگه، آردی چاینیز که خریدی. خو هم دیگه. شاید برای سرخ کدو بوده. نه بابا، اونا جوشیشم بود. بسم الله الرحمن الرحیم. دوستای عزیز، دیگه آشک خوب مستو آمده. یا او آرد که خود آدم ده خانه جور نه، آشک جور نه، او زیاد مزه‌دار مایه، مگر یه قدر از اون نیه که تیار کده می‌خری. خود ربړ وری تی دان آدم، خشت خشت تی دندو آدم. او که ده خانه جور نی زیاد مستو مایه. ای بازاریش دیگه قد بیگه که چی هسته، مزه‌دار نمایه، ما خوش مه نمد. دوستای عزیز، دیگه اینی هم حلوای زردک. حلوای زردک زیاد مزه‌دار آمده، زیاد مستو آمده، خوشمزه. بیننده‌های عزیز، اینی هم بود امروزنه برنامه از ما دیگه. امید مونم که خوش شما آمده باشه. تشکر تا از این لحظه قد از ما قتی بودین. دیگه ویدیو را توخ کن، لایک کن، سبسکرایب کن و شیر هم کنین قد دوستا و رفیقای خو. دیگه بخیر تا دیگه ویدیو بخیر انشاءالله. خداحافظ.